السلام علیکم۔ وعلیکم السلام۔ لیجنڈ آف سرائیکی سونا خان بیوس، ساݙا فخر، ساݙا ماݨ، ہک مختصر جئی گفتگو، مختصر جئی ملاقات، تمام چیزاں، تمام فرمائشاں جناب دی خواہش تے کہ جناب ہوراں اڄ سانوں کیا سݨاوݨا چاہندے ہن۔ جی بسم اللہ۔ میں جناب ݙو قطعے تہاݙی نذر کر ݙیساں۔ ارشاد۔ تیکوں خون جگر دی جوڑ کے مس، واہ، خط میں جاں لکھداں۔ واہ۔ تیکوں خون جگر دی جوڑ کے مس، خط میں جاں لکھداں۔ واہ۔ نواں ہک امتحان آندے، نویں ہک داستان لکھداں۔ واہ۔ اور سچیندا ہاں، عجب مقسوم ہن بے وس غریباں دے۔ واہ۔ سچیندا ہاں، عجب مقسوم ہن بے وس غریباں دے۔ اسے جا اتھرو آ ڈھاندن، جتھے تیݙا میں ناں لکھداں۔ واہ۔ اور میݙے حق وچ کوئی ہݨ فیصلے ݙیسی تاں کیا تھیسی؟ واہ، واہ۔ مکرر۔ میݙے حق وچ کوئی ہݨ فیصلے ݙیسی تاں کیا تھیسی؟ تھکی ہوئی زندگی کوں حوصلے ݙیسی تاں کیا تھیسی؟ بے وس اپݨی ضعیف عمراں دی اس منزل تے آ پہنچئے۔ واہ، واہ، واہ۔ بے وس اپݨی ضعیف عمراں دی اس منزل تے آ پہنچئے۔ واہ۔ وفا قاتل وفا دے ہݨ صلے ݙیسی تاں کیا تھیسی؟ سائیں مکرر کریسو اے شعر آخری۔ میݙے حق وچ کوئی ہݨ فیصلے ݙیسی تاں کیا تھیسی؟ واہ۔ تھکی ہوئی زندگی کوں حوصلے ݙیسی تاں کیا تھیسی؟ بے وس اپݨی ضعیف عمراں دی اس منزل تے آ پہنچئے۔ واہ۔ وفا قاتل وفا دے ہݨ صلے ݙیسی تاں کیا تھیسی؟ شکریہ۔ شکریہ۔ مہربانی۔